ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ ماشاءاللہ، ٻہوں سارے ٻیٹھے ہو، صلوات تھوڑی بلند چا پڑھو۔ الحمد للہ الذی جعل لنا من آباء الحسین، بر عظمت حسین بلند صلوات۔ میں صلوات آکھیے سائیں۔ اٹھی چھوڑ پنگھوڑا میدان دو ونڄ۔ مرحبا، میں بسم اللہ کراں۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، ٻہوں ٻیٹھے ہو جتنے، جی میں بسم اللہ کراں، جتنے ٻیٹھے ہو کوشش کرو شام دی ملکہ کنوں ہنج پنو۔ بی بی آہدی ہے، اٹھی چھوڑ، چھوڑ پنگھوڑا میدان دو ونڄ۔ جی میں بسم اللہ کراں، اٹھی چھوڑ پنگھوڑا میدان دو ونڄ، رو آکھیا سیݨ ربابے، او ٻیٹھا منگدے مدد، رذیلاں توں عالیہ دا ویر نواب۔ مرحبا۔ میں بسم اللہ کراں، میں پہلے آکھے، میں بسم اللہ کراں، میں پہلے آکھے، جھولی پھیلا۔ ہاں، ݙکھے تاں بندے دی ہائے نکلدی ہے، ہائے نکلے تاں ہنج ڈھاندی ہے، جیڑھا ہݨ تک ہائے نہیں کر سڳا۔ رنی ہے تے رو کے آہدی ہے، جیڑھی ہکال ݙتی سی غربت دی، ݙے انج دا پتر، جواب تیݙی کمسنی دے وچ نظر آوے عالیہ دا عین شباب۔ مرحبا، میں بسم اللہ کراں۔ میں بھائی نال جیڑھا وعدہ کیتا ہے، ہک ہور بند، جیڑھے رووݨ آئے ہو، اے تاں ماں ڳالھ کیتی ہے، پتری ڳالھ کیتی ہے یا کوئی نہ۔ 6 مہینیاں دا لال، نیاز حسین میرے ݙیکھسن تاں تیݙی ہنج آسی۔ 6 مہینیاں دا لال ابتدائے مجلس ہے، ماں دے ہتھاں تے تڑپے۔ ماں والے پاسے ݙیکھ کے علی اصغر جیڑھی ڳالھ کیتی ہے، رو کے آہدے، نہ تیر کمان میں چا سڳدا، نہ چا سڳدا تلواراں۔ او میݙے پہلے قتال تے ٹر آسن، کل ہاشم چھوڑ مزاراں۔ رنے تے رو کے آہدے، میݙی لاش برآمد کرݨی ہے، او وچوں بن دے بد کرداراں۔ او جݙاں تریجھی وار میں قتال ہوواں، چا بخشے 32 دھاراں۔ آواز آندی ہے، ماں، میں تیݙا معصوم پتر ہاں۔